Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Nahmadullah wa nusalli ala rasulil karim amma ba'd. Qala Allah ta'ala fi kitabil karim ba'da a'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. La khaira fi kathirin min najwahum illa man amara bi sadaqatin aw ma'rufin wa islahin bainan nas. Wa man yaf'al dhalika ibtigha'a mardati llahi fasawfa nutihi ajran 'azima. Qala Rasulullah sallallahu alaihi wasallam, la yu'minu ahadukum hatta yakuna hawahu tab'an lima yuhibbu. Atau kama qala Rasulullah sallallahu alaihi wasallam. Ya ikhwan fillah, hayatuna fid dunya mukhtasarah jiddan. Law kunna muslimin wa hayatuna fil akhirah abadiyah baqiyah allati la tafna. Wa ya ikhwani fillahi subhanahu wa ta'ala, idzan arafna anna al-'izz wal-dhull was-sihha wal-marad wal-faqr wal-ghina fi dunya mukhtasar jiddan. وكذلك الأشياء التي ذكرنا آنفا في الآخرة أبدية باقية التي لا تفنى. عرفنا هذا لو كنا مسلمين. بسم الله الرحمن الرحيم. شیخ نے خطبہ پڑھا، اس میں فرمایا کہ لوگ اپنی سرگوشی کرتے ہیں، جن کی سرگوشی ہرگز جائز نہیں ہے سوائے اس کے کہ خیر کی بات کریں، اصلاح کی بات کریں، یا دوسرے کو صدقات اور کسی کو دینے کی بات کریں. پھر فرمایا حضور اکرم صلی اللہ علیہ وسلم کا ارشاد مبارک ہے، تم میں سے کوئی بھی اس وقت تک مسلمان کامل مسلمان نہیں ہو سکتا جب تک اپنی خواہشات کو اس دین کے تعلق بنانے کے دین میں لے کر آئے. تو فرماتا ہے کہ دنیا اگر ہم مسلمان اس بات پہ یقین ہے یہ بہت مختصر ہے، عارضی ہے، اور آخرت کی جو زندگی ہے وہ لامحدود زندگی ہے، نہ ختم ہونے والی زندگی ہے. جب ہم مسلمان ہیں اور ہمیں معلوم ہے کہ دنیا کی زندگی عارضی ہے اور وقتی ہے، تو اس کی جو نفع اور نقصان ہے، عزت اور ذلت ہے، صحت اور بیماری ہے، مالداری اور غربت ہے، یہ ساری چیزیں بھی عارضی ہیں اور یہ ہمیشہ نہیں رہ سکتی، کیونکہ دنیا عارضی ہے، دنیا ہمیشہ کے لیے ہے. اور مرنے کے بعد جو زندگی ہے وہاں کی نعمتیں بھی ہمیشہ کی ہیں، وہاں کی زندگی بھی ہمیشہ کی ہے. جب وہاں کی زندگی ہمیشہ کی ہے تو وہاں کی عزت بھی ہمیشہ کی ہے، وہاں کی صحت بھی ہمیشہ کی ہے، وہاں کی ساری نعمتیں جو آنے والی اللہ پاک دیں گے وہ سر ہمیشہ کی ہے اور دائمی ہے اور ختم نہ ہونے والی ہے. ويا إخواني في الله، جلوسنا في هذا المجلس جلوس الفكر، كيف دين الله سبحانه وتعالى يأتي في حياتنا، يأتي في حياة أسرتنا، يأتي في حياة العالم إلى أنحاء العالم. ويا إخواني في الله، جلوسنا فكر الإيمان، كيف عظمة الله سبحانه وتعالى تأتي في قلوبنا حتى سهل علينا أن نفعل أوامر الله سبحانه وتعالى ونجتهد عما نهانا الله سبحانه وتعالى. لماذا يا إخواني في الله؟ لأننا لو كنا نعرف من الله سبحانه وتعالى، عظمة الله سبحانه وتعالى، فسهل علينا
أن نفعل أوامره ولكن الحقيقي لم نعرف بعدين نبين. हाँ, फरमाते हैं कि हमारा ये बैठना है मस्जिद में मजलिस के अंदर इस बात की फिक्र के लिए है कि अल्लाह की इज़्ज़त, अल्लाह का दीन हमारी ज़िंदगी में आ जाए, हमारी आने वाली नस्ल की ज़िंदगी में आ जाए, या तक कि पूरे आलम में कैसे आ जाए। और फरमाया कि ये अगर हम अल्लाह पर यकीन रखते हैं तो अल्लाह की इज़्ज़त हमारे दिल में कैसे आएगी। जब अल्लाह की इज़्ज़त हमारे दिल में आएगी तो हमारे लिए अल्लाह के अहकाम को पूरा करना आसान हो जाएगा और जिन चीज़ों से अल्लाह ताला ने मना फरमाया है उनसे बचना आसान हो जाएगा। अगर अल्लाह की अज़मत नहीं होगी दिल में तो फिर ना बचना मुश्किल होगा, आसान होगा, और ना अल्लाह के अवामिर को पूरा करना आसान होगा। لماذا يا إخواني في الله؟ لأن المأمور يفعل ما أمره الآمر يتعلق جدا هل كان يعرف المأمور الأمير أم لا. مثلا يا إخواني في الله كان أحد يأمره صديقه اشتر لي الحليب في الليل المظلم الله أكبر. فكان المأمور يفعل ما أمره الآمر إذا يريد. لماذا؟ لأنه يعرف من الآمر. ولكن إذا كان الآمر أبا أو أمه فإن شاء الله يفعل ما شاء الله، وإن كان مكرها لإخواني في الله سبحانه وتعالى. لماذا؟ لأنه يعرف الأمير، يعني أمير الذي يحبه جدا. الله أكبر. وكذلك يا إخواني في الله إذا كان الأمير فبنى أنه رئيس الدولة جاء إليه في واتسابه ما شاء الله، يعني رئيس الدولة، رئيس الباكستانيين، دولة في باكستان يريد أن يلقاك بعد 3 أيام، وقبل هذه الرسالة في الليلة. وإذا ما قرأ هذه الرسالة فتلك الوقت ما شاء الله يتفكر الله أكبر، رئيس الدولة في الباكستانيين يريد أن يلقاني، كيف ألقاه، ماذا أتكلم معه، وماذا ألبس، وما هذا في تلك الوقت ما شاء الله ذلك الوقت هو يستعد جدا. الله أكبر. ولكن يا إخواني في الله سبحانه وتعالى الآن عرفنا هل كنا نعرف الله سبحانه وتعالى؟ إذا كان الله سبحانه وتعالى يأمرنا فنفعل فورا أو تأخيرا يا إخواني في الله سبحانه وتعالى، أو كأننا لم نسمع أوامره. مثلا في الصلاة، في الأذان، هيا على الصلاة، هيا على الصلاة، هيا على الفلاح، هيا على الفلاح. لكن ما شاء الله كأننا لم نسمع، ولكن كأننا لم نعرف يا إخواني في الله سبحانه وتعالى. إذا كنا في شغلنا فنفعل دائما يا إخواني في الله سبحانه وتعالى. हम फरमाते हैं कि आदमी जो हुक्म करने वाला है जब तक उसको पहचानेगा नहीं तो उसका हुक्म पूरा करना मुश्किल होता है। कि जब आदमी अपने हुक्म करने वाले को आमिर को पहचानता है तो फिर उसके लिए काम करना आसान हो जाता है। उन्होंने मिसाल देकर समझाया कि एक दोस्त है, तो उसको कहता है कि जा दूध के लेकर आ, अगरचे अंधेरी रात है लेकिन उसको जानता है मेरा दोस्त है, मेरी इसकी जरूरत है, और जिसने हुक्म किया है तो फौरन जाकर दूध खरीद के ले आता। इसी तरह उसके वालिद वालदा है, अगरचे दिल नहीं चाहता, बच्चा है दिल नहीं चाहता जाने को, काम करने को, लेकिन वो चाहता है। क्यों? इसलिए कि वालिद और वालदा की इज्जत को जानता है, वो पहचानता है कि मेरे वालिद है, वालिदा है, ना चाहते हुए वो चीज लेकर आता है। और इसी तरह वो कहने लगे कि इसी तरह अगर मुल्क का जो बादशाह है वो अगर खत लिखे, तब पैगाम भेजता है कि जी मैं कल परसों तरसों में आपसे मुलाकात करना चाहता हूँ, आदमी कितना परेशान हो जाता है, फिक्रमंद हो जाता है कि कल मुझसे वजीर आजम है या वजीर आला कोई भी बड़ा है वो मुझसे मुलाकात करना चाहता है, क्या मैं बात करूंगा उससे, कैसे बैठूंगा उसके सामने, कैसा लिबास पहन के जाऊंगा। यानी इसलिए कि उसकी हैसियत को जानता है, उसके बड़े होने को जानता है, वजीर आजम है, सदर है, उसको जानता है, इसलिए ये परेशान हो जाता है और पूरी रात उसकी कोशिश में लगा रहता है कि कल मैंने उनसे मुलाकात करी तो किस तरीके से करूं,
कैसा लिबास होगा, कैसी बैठक होगी, कैसे मैं जाऊंगा उसके सामने, ये वो आ रहा है तो उसके लिए क्या इंतजाम होना चाहिए, इसलिए कि उसके बड़े होने को जानता है। कहते बिल मुकाबले इसके अल्लाह पाक की ज़ात अक़दस को नहीं जानता, कितने बड़े अल्लाह है, कि कैसे अल्लाह के अवामिर है, कैसे अल्लाह के हुक्म है, इसलिए कि हमने उसमें मेहनत ही नहीं की। ये सारी चीजें में सामने नजर आती, इसके गार्ड नजर आते हैं, इसके बुलाने वाले नजर आते हैं, उसका रिसाला और खत समझ में आता है, इसलिए उसकी तरफ दिल में है, उसके लिए परेशान है। अल्लाह की ज़ात अक़दस को हमें पहचाना नहीं। जब आदमी आमिर को अपने हुक्म दे और नहीं पहचानता तो उसके मामूल यानी हुक्म की भी अहमियत दिल में नहीं रहती। उसमें मिसाल देकर कहते हैं जैसे आज नवाज शरीफ में अंदर हो रहा है, अज़ान होती है, अल्लाह की तरफ बुलाया जाता है, हय्या अलल फलाह यानी आओ नमाज की तरफ, हय्या अलल फलाह कि तुम्हारी कामयाबी यहाँ है, आओ कामयाबी की तरफ। उसके बावजूद घरों में मुस्कुरात है, झाड़ू दे तो उसी तरह झाड़ू दे रही, काम करी तो उसी तरह काम करी, हम मुसलसल अपने काम में लगे रहते हैं। अज़ान होती ही कितने लोग हैं, 99 में से शायद 1% लोग शायद हों कि वो काम को छोड़ देते। तो आमतौर पर कब आते हैं, जब तकबीर शुरू होती है, जब इमाम से खुतबे के लिए खड़े होते हैं, जब खुतबा हो चुका होता है, जमात खड़ी हो रही थी, उस वक्त आते हैं। इसलिए कि अल्लाह की ज़ात अक़दस नहीं उसको शायद हम पहचानते नहीं। لهذا يا إخواني في الله نحتاج كثيرا يا إخواني في الله إلى التحدث عن عظمة الله سبحانه وتعالى. يا إخواني في الله هذا يدل على أننا لم نعرف من الله سبحانه وتعالى الحقيقي. فإذا نرى أو ننظر الخلق الذين يعرفون الله سبحانه وتعالى كيف يفعل إذا أمرهم الله سبحانه وتعالى. يا إخواني في الله سبحانه وتعالى في آية قال الله تعالى اعتيا للأرض أو طوعا، يعني إذا كان الله سبحانه وتعالى يأمر السماوات والأرض اعتيا طوعا أو كرها، يعني اعتيا افعل ما أفعل مطيعا أو مكرهين، مطيعين أو مكرهين. فماذا قال؟ يعني السماوات والأرض قالتا أتينا طائعين، قالتا أتينا طائعين، يعني نحن نفعل مطيعين. الله أكبر. وذكر في تفسير إخوان الله سبحانه وتعالى ذكر أن موسى عليه السلام سأل الله سبحانه وتعالى يا الله حين قلت لهما ائتيا للأرض السماوات والأرض، يعني مثلا السماوات ويمطر والأرض أيضا ويمطر يخرج الأرض أيضا هكذا، لكن عصاياك ما كنت صانعا بهما. فقال الله سبحانه وتعالى كنت آمر دابة من دوابي فتبتلعهما. الله أكبر. وقال موسى عليه السلام أيضا يا ربي أين تلك الدابة؟ قال الله سبحانه وتعالى في مرج من مروجي، يعني جنگل. الله أكبر. وقال أيضا وأين ذلك المروج؟ يعني من علمه. الله أكبر. وكم مرج من الله سبحانه وتعالى. هذا عظمة الله سبحانه وتعالى. هذا يا إخواني في الله الذين يعرفون الله سبحانه وتعالى عظمة الله سبحانه وتعالى هم يفعلون ما أمرهم الله سبحانه وتعالى. يا إخواني في الله هكذا ذكر في الكتاب. سبحان الله نبينا محمد صلى الله عليه وسلم يريد أن ينظر أن يرى جبريل عليه السلام، فقال جبريل عليه السلام لا تستطيع يا محمد، لا تستطيع. وقال محمد صلى الله عليه وسلم أريد أن أنظر، ما شاء الله. ولكن لأن جبريل يحب محمد صلى الله عليه وسلم كثيرا فيري من هو. الله أكبر. فنبينا محمد صلى الله عليه وسلم يعني كأنه ينام. الله أكبر. لماذا؟ لأنه لم يستطيع أن ينظر جبريل عليه السلام. فقال جبريل عليه السلام يا محمد أنت لا تستطيع أن تنظرني وكيف إذا ترى الله سبحانه وتعالى. يا إخواني في الله ذكر في الكتاب إذا كان الملائكة الله أكبر كيف قدرهم، كيف خلقهم يا إخواني، كيف قدر الملائكة سبحان الله. ولكن إذا سمعوا لفظ الله فقط الله سبحانه وتعالى هم كأنهم يقولون الله أكبر كأنهم عصفور القليل. وهذا يا إخواني في الله سبحانه وتعالى.
اللہ کی عظمت کو بیان کر رہے ہیں، فرماتے ہیں کہ ہم جو یہ بیٹھے ہیں اور ہمیں چاہیے ہم اللہ کی عظمت کو پہچانیں. آج اس لیے اللہ کے احکام ہم پورے نہیں کرتے کہ اللہ کی عظمت کو نہیں پہچانتے. اگر ہم اللہ کی عظمت کو پہچانتے، اللہ کے طاقت و قوت کو پہچانتے تو ہم اللہ کے احکام پورے کرتے. اس میں انہوں نے مثال دی، حضرت موسیٰ علیہ السلام نے اللہ پاک سے فرمایا، اللہ پاک نے فرمایا زمین و آسمان اتنے بڑے ہیں کہ ان کو فرمایا میری اطاعت کرو. کیا بس اطاعت کرو کہ یہ کیا کرتے ہیں؟ یہ آسمان بارش برساتا ہے، اللہ کے حکم سے برساتا ہے، اور جو ہے اوپر سے بادل ہے اللہ کے حکم سے برساتے ہیں. زمین کچھ اگاتی ہے تو وہ بھی اللہ کے حکم سے، اپنی مرضی سے کچھ نہیں کر سکتی. اگر حضرت موسیٰ علیہ السلام نے عرض کیا اللہ اگر یہ آپ کی نافرمانی کرے، آپ کی اگرچہ کر نہیں سکتے لیکن اگر یہ آپ کی نافرمانی کرے تو آپ کیا کریں گے؟ فرمایا میرے ایک جانور ہے ایسا کہ ان کو حکم دوں گا ان سب کو ختم کر کے کھا جائے. یا اللہ وہ ہے کہاں؟ اللہ پاک نے فرمایا وہ میری چراگاہوں میں سے ایک چراگاہ میں ہے. اتنا بڑا جانور جو زمین و آسمان کو ختم کر دے کھا جائے، یا اللہ کہاں ہے؟ اور میری چراگاہوں میں سے ایک چراگاہ میں چل رہا ہے. اے اللہ وہ چراگاہ ہے کہاں ہے، کتنی ہے؟ اور کہا کہ وہ میرے علم میں ہے اور نہیں، اور کوئی نہیں جانتا. اسی طرح حضرت اکرم صلی اللہ علیہ وسلم نے یہ ارشاد فرمایا کہ میں اللہ کو دیکھنا چاہتا ہوں. تو انہوں نے کہا کہ آپ مجھے دیکھیں. جبریل صلی اللہ علیہ وسلم نے کیا کہا؟ یا رسول اللہ آپ مجھے دیکھ لیں. کہتے جب حضرت جبرائیل صلی اللہ علیہ وسلم کو حالت میں دیکھا تو آپ علیہ السلام بے ہوش ہو گئے. تو پھر کہا یا رسول اللہ آپ مجھے جب نہیں دیکھ پاتے صحیح تو آپ اللہ کو کیسے دیکھ پائیں گے؟ اسی طرح حضرت موسیٰ علیہ السلام کا قصہ ہے. وہ فرمایا کہ انہوں نے کہا اللہ میں آپ کو دیکھنا چاہتا ہوں. اللہ پاک نے فرمایا آپ مجھے نہیں دیکھ سکتے کیونکہ حضرت موسیٰ علیہ السلام جلال ہی نہیں. انہوں نے جب اصرار کیا تو اللہ تعالیٰ نے فرمایا کہ آپ کو ایک دور کی طرف دیکھیں. اس کی طرف دیکھیں. جب دیکھا تو اللہ پاک نے تجلی یعنی اپنا نور ڈالا جس سے وہ ریزہ ریزہ ہو گئے. موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے گر گئے کہ یا اللہ آپ کو میں نہیں دیکھ پاؤں گا. تو یہ اللہ پاک کی عظمت ہے. Ya ikhwan fillah, idza na'rif man Allah subhanahu wa ta'ala alladhi khalaqana, Allahu akbar, kama qala ta'ala ya ayyuhal insanu ma gharraka bi rabbikal karim alladhi khalaqaka fasawwaka fa'adalak. Allahu akbar. Allah subhanahu wa ta'ala amarana fahada linafsi lianfusina laysa lillahi subhanahu wa ta'ala naf'u lana laysa lillahi subhanahu wa ta'ala. إذا أمرنا الله سبحانه وتعالى أن نعبده يا إخواني في الله فنفعه لنا ليس لله سبحانه وتعالى كما قال تعالى في حديث القدسي يا عبادي تفرغ لعبادتي أملأ صدرك غنى وأسد فقرك إلا تفعل وإلا ملأت يديك شغلا ولم أسد فقرك. هذه العبادة يا إخواني في الله هذا لأنفسنا ليس لله سبحانه وتعالى لأن الله سبحانه وتعالى غني عن العالمين. إن الله